الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، عاقبة المتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه أزواجه وذرياته أجمعين. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم، صدق محمد رسول كريم. سڀ تعريف الله جي ذات لاء. جيتري به مالڪ جي تعريف ڪجي ڪم آ. دنيا جهان الله جو محتاج، الله ڪنهن جو محتاج. هڪ کان وٺي 100 تائين زندگي گذري وئي، ڪا خبر ئي نه ٿي. موت اچڻ وڃڻ عام ٿي ويو آهي، جنهن ۾ انسان کي خوف خطرو هن مان نڪري ويو آهي. اچو ته مالڪ سائين جي قرآن جون ڪجهه چند آيتون ٻڌي ڪري اسان ايمان تازو ڪندا آهيون. ڇو ته مسلمان ڀاء ڀاء جو دشمن ٿي پيو آهي. اڳي دعا گهرندا هئاسين ته الله جي ذات هن کي گنج ڏي، اي الله هن کي گنج ڏي. الله اها دعا قبول ڪندو. هاڻ هڪ ٻئي جي گلن کي، درن کي، دڳن کي تاڙيون ته الله هن کي ڪا چٽي وڍ، الله هن کي ڪجهه خسارو ڪر، الله هن جو ڪو ماڻهو مار ته مان دهل وڄايان. اسان جي مسلماني جا اگهه اهي ٿي ويا اٿو. اي مسلمانو، ڪڏهن پکين کان پڇا ڪئي ته توهان فيڪٽريون کوڙڻ ٿا وڃو يا ڪا جيڪا توهان دڪان کولڻ ٿا وڃو؟ چون ٿا اسان کي الله تي ڀروسو آهي، انشاء الله الله اسان جي ضرور مدد ڪندو. مگر سهڻي عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم جو وما ارسلناک، الله جي ذات چئي ته وما ارسلناک الا رحمت للعالمين، مان توهان جي لاء ڀلي ۾ ڀلو نبي موڪليو آهي. اطيعوا الله واطيعوا الرسول، الله ۽ الله جو رسول، مان الله جي ۽ رسول جي تابعداري ڪيو. نماز ۽ قرآن. موت برحق آ، ڪيڏي مهل به اچي سگهي ٿو. ايمان تازو ڪندا آهيون، قرآن گهر ۾ پڙهيو پيو هوندو آ. ڇو ته ڪڏهن قرآن ڪنهن کي خسارو نه وجهندو آ. وڌو آ، وجهندو هجيس خادم مگسيء کي ته چور به جيڪر ملڪ ڇڏي ڀڄي ٿا وڃن. خبردار جڳهه ۾ ڪونه ٿيو. پر مالڪ سائين جو قرآن چئي ٿو جيڏي مهل پڙهه ته مان تنهنجي مدد ڪيان. هڪڙو لفظ پڙهي ٿو منهنجو سهڻو قرآن ڪريم تنهنجي لاء برڪت ئي برڪت آ، الله ڄاڻي ٿو شفقت ئي شفقت آهي يا نه؟ ضرور آ، ڇو ته مالڪ جي قرآن ۾ ايتري برڪت آ. عمل ڪرايو يا نه؟ خادم مگسي عمل ڪرايو آ نه؟ ٻڪري شينهن گڏ چري پيو، ڪنهن جي چوري ٿي آ؟ ڪڏهن به نه. وڙهيو آ ته راضي ڪيو آ. پر قرآن جو ايترو پاور هجي ها، جي نه پڙهي ته وٺي آ ڦرائي موٽائي. مدد سهڻي ربي ڪريم صلي الله عليه واٰله وسلم وٽ هڪڙو غريب شخص آيو آ، منهنجا سائين منهنجي ڀرسان هڪڙي کجي يهودي جي آ، مون کي ڏاڍو تنگ ڪيو اٿئي. مان غريب مسڪين آهيان، مان وٽ ڪا شيء ڪانهي، الله ڄاڻي ٿو مان کي ڪڏهن روزي لڳي ٿي، ڪڏهن روزگار نٿو ٿئي. او منهنجا سهڻا سائين ڳالهه ٻڌ، ان يهودي کي گهرائي ڪجهه چئو ته منهنجا ننڍڙا ٻچڙا آهن، جي ويندو آ، وڃي ڪري ان جون کارڪون ميڙيندا آهن، ڏوڏا ميڙيندا آهن، اهو ظالم ايندو آ، انهن منهنجي ٻچڙن کان زوري ڦريندو آ، منهنجا سائين مان وٽ ايتري ملڪيت ڪانهي جو، ايتري دولت ڪانهي جو مان ٻچن کي ڍؤ ڪرائي کارايان. عربي ڪريم صلي الله عليه وسلم حيرت ۾ اچيو ويو. اصحابن کي چيائين، اصحابو وڃو، وڃي اهو جتي به هجي مون ڏي وٺي اچوس. سڌو يهودي ڏي هڪڙو اصحاب وڃي ٿو، منهنجو سهڻي رسول ڪريم صلي الله عليه واٰله وسلم گهرائي ٿي، هل ان سان ٿورو ڳالهاء. يهودي سڌو آيو، منهنجو سهڻو سائين مصلي تي ويٺو آ. چئي ٿو، هو يهودين مون سان واپار ڪر. چئي ٿو، مان ڪهڙو واپار ڪيان؟ چئي ٿو، اڄ جيڪو گهرو ٿي گهر، پر منهنجي ڳالهه هڪڙي مڃڻي ٿي. هي غريب شخص ڏسين ٿو، ها سائين، چي هن جا ٻار صبح جو جڏهن کجور ملڻ اچن ٿا، تون ان کان ڇو ٿو ڦرين؟ هاڻي ڳالهه ٻڌ منهنجي، چي ڪهڙي ڳالهه ٻڌان يا کجي ڏي ته مان جنت ۾ توکي باغ وٺي ڏيان. چي سائين، مان تنهنجي الله کي نه مڃيندو آهيان. مان تنهنجي الله کي نه مڃيندو آهيان، مان اهو واپار نه ڪندو آهيان، ڇو ته منهنجي ڪجي قيمتي آهي ۽ منهنجو ان مان ڪجهه نه ڪجهه ملندو آهي. چئي ٿو، سائين مان ڪڏهن هي واپار نه ڪندو هو. هت هڪڙو اصحاب ويٺو آهي جيڪو وڏو زميندار آهي، 600 کجيون هن وٽ. منهنجا سهڻي ربي ڪريم صلي الله عليه واٰله وسلم کي ته او سهڻا جيڪڏهن هن سان مان واپار ڪيان ڇا قيامت جي ڏينهن جنت مون کي ملندي پاڪ ملندا؟ چي مان واعدو ٿو ڪيانء توکي اڳ ۾ جنت ملي ويندي. سبحان الله. ياد به ملي ويندا اهي ته پريشان نه ٿي. اهو نوجوان يهودي جي قدم کان وڃي ٿو سڏ ٿو ڪري، يهودي بيهي ڪونه ٿو ويو. چيو يهودي به مغرور ظالم انسان آ، ڇو ته ظالم انسان کي ڪڏهن به رحم نه پوندو آ. الله ظالم جي پاڙ ڊگهي ڪندو آ پر ان جي رسو ڊگهو ڏيندو آ پر پار سوري هوندو آ. اهو مسلمان هن ڳالهه ٻڌ منهنجي قرآن الائي ٿو ڌيان سان ٻڌجان. سبحان الله. آهي سڌو سڌو ڪري بيهي نه ٿو، پوئتي واجهائي ڪونه ٿو ويو، ٻڌئينس ئي ڪونه ٿو، چئي ٿو اڄ تنهنجي فائدي مند لاء ڳالهه ٿو ڪيان ته بيهي رهيو. ڪهڙي منهنجي لالا فائدي جي ڳالهه آ؟ ڇا ڳالهه آ جو تون وري ڪڏ لڳي پيو؟ چئي ٿو يهودي ڳالهه ٻڌ منهنجا سهڻي عربي ڪريم، ان سان جيڪو آ سودو نه ڪيو ٿي پر مون سان سودو ڪيو ٿي. چيس ٻنهين جهان جو رسول آ نڀاڳو مڃيندو به آ پر ايمان نه آڻيندو آ. ان سان مان انڪار ڪيو آ تون ڪهڙي کيت جي موري آ؟ چي يهودي هاڻي ڳالهه ٻڌ 600 کجين جو باغ آ مان اهو تنهنجي نالي ٿو ڪيان اها هڪڙي کجي مون کي ڏي. 600 کجيون آهن مان اهو توکي ڏيان ٿو. يهودي به جي اهو آ. چئي ٿو هي غلط ڳالهه ته نٿو ڪري. چئي مان غلط ڳالهه ڪونه ٿو ڪيان مان واعدو ٿو ڪيان. چئي ٿو مسلمان جو ٽل واعدو هوندو آ. هڪڙي ڳالهه هوندي آ ٻي ڳالهه نه هوندي آ. چئي ٿو واعدو ڪر منهنجي ڪنهن پني تي لکي ڏي متان سڀاڻي تنهنجا پويان مون سان ڦڏو ڪن. اي يهودي! اها تو وٽ ڳالهه هوندي آهي، اسان مسلمانن جي زبان ئي هڪڙي هوندي آهي، ٻي ڪا ڳالهه نه هوندي آهي. سبحان الله. هڪڙي ڳالهه هوندي آهي نه، ٻي ڳالهه نه هوندي آهي. ڪو کڻي لکي ٿو ڏيس ته 600 باغ جيڪو آهي، 600 کجيون تو وٽ آيون، هاڻي هڪڙي کجي جيڪا آهي ته اها ڏي ٿو، ان غريب جي نالي تي. اهو سودو ڪري سڌو منهنجا ربي ڪريم صلي الله عليه واٰله وسلم وٽ اچي ٿو، چئي ٿو سهڻا سائين مان باغ جو سودو ڪري آ مان کي هڪڙي کجي مان ڏئين ها ته منهنجو سهڻو عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم مسڪرائي چون ٿا ته توکي مبارڪ هجي جنت ۾ انيڪ تنهنجي لاء بنگلا تيار ٿيندا الائي ڪيترا تنهنجا جيڪي باغ تيار ٿي ويا آهن تنهنجي لاء بنگلا به تيار ٿي ويا آهن ته باغ به تيار ٿي ويا آهن تنهنجا سڀ باغ ۽ بنگلا توکي الله بخشي. سبحان الله. ادا دل جو دل ۾ سودو ته ڪري ڏسو نه رب سان. اي دنيا ته ٿوري گهڻو ڪوڙ هڻ پئسو ڪما، ٺڳي ڪر پئسو ڪما، غلط ڪم ڪر پئسو ڪما، منشيات ڪما پئسو ڪما، ڇا جي ڪري ته ادا عزت ٿي. اڙي آخرت اسان جي ئي ڪونه اٿو، آخرت جي ٻولي ڪانهي. آخرت قبر ڪهڙي شيء آهي جنهن جي ڪا حد ئي ناهي. وما ارسلناک الا رحمت للعالمين ڪلمو پڙهي ٿو وڃي مديني واري سائين ته لا اله الا الله محمد رسول الله. اي ڀلا نبي، اي سهڻا نبي، دنيا کان چنڊ کان وٺ بهتر نبي. ان کان وڌيڪ حسين نبي اسان کي مليو آهي، توهان کي ڇا کپي؟ پوء ڪونه سگهيو. منهنجو سهڻو سائين ٻڪريون چاريندو آ. ٻڪريون چاريندي ڪري سال ويٺو آ، صبح اٿي ٿيندي آ، منهنجو عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم ڌڻ ٻڪرين جو کائي. پويان چند اصحاب هن جو اصحاب توهان موٽي وڃو، ڇو ته مان ٻڪريون چاري واپس ايندو آهيان، توهان ڪنهن ڳالهه کان پريشان نه وڃي ذڪر فڪر ۾ لڳي وڃو. وڃي ادا منهنجي نبي ۾ وڃي ذڪر ڪيو. اسان به انهن کان اوڏي ئي وڃن ٿا پيا. جبريل امين اچي چئي ٿو السلام جيسو چئي ٿو وعليڪم السلام. چئي ٿو جبريل ڪهڙي ڳالهه کڻي آيو آهين؟ ڪهڙيون حديثون کڻي آيو؟ چئي ٿو سهڻا سائين مان اها ڳالهه کڻي آيو آهيان جيڪا تو ڪڏهن ٻڌي نه هوندي. چئي ڪهڙي ڳالهه کڻي آيو آهين؟ جلدي ٻڌاء. چئي سائين رب ڪريم دوزخ قائم ڪئي آهي جنهن کي 7 دروازا آهن. 7 دروازا پوء ڪهڙا ڪهڙا؟ چئي سائين منافق ان ۾ رهندا، ساڙيلا به ان ۾ رهندا، بي نمازي به ان ۾ رهندا، يهودي نصارا به ان ۾ رهندا. پر ڳالهه ٻڌ، جيڪو آهي ستون مهمان ٻڌائي ٿو، او جبريل جلدي ڪر ٻڌاء، الله جيئن سمجهي ٿو پيو. ڪاوڙ ٿي وئي. چي سائين ان ۾ ته ستي ۾ تنهنجي امت رهندي. جيئن منهنجي سهڻي عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم ٻڌو آ، سڌا روانا ٿيا غار حرا ڏي منهن ڏي آ، وڃي ڪري ستي ۾ پهچي رهن ٿا. ٻڪري پويون در تي ويٺيون هونديون، اوگهر پيون رهن ٿيون، اکين مان نير وهن ٿا پيا، جاري نير آهن. ٻڪري وٺي هڪڙو ڏينهن به گذري ٿو، ٻيو ڏينهن به گذري ٿو وڃي، ٽيون ڏينهن جڏهن گذري ٿو پيو، سڀني ۾ اها پريشاني ٿي آهي ته سهڻو اسان جو نبي رسول ڪيڏانهن هليو ويو آهي؟ چوندي ماڻهن چيو اسان کي ڪا خبر ناهي، اسان کي ڪا خبر ناهي، ڪاڏو ويا آهي، ڪا خبر ناهي، سڀ پريشان ٿي ويا. هتي وري اڄ ڪا مسلمان هجي نه هجي، ڪنهن ڳالهه هڻندي هوندي، ڪنهن نه هڻندي، چوندو ته قرآن پڙهو نه ٿا. ڇو ته جنهن کي الله گهري اهو مسجد اچي، جنهن کي الله گهري. ٿورو ته گهڻو ته حساب ڪر گهڻي عمر گذاري آ، 60 سال 70 سال. اجرو ته ڪوئي نئون ويٺو آ، گهوڙو پراڻو ٿي ويو آ، اجرو ڪا ڪو نئون ويٺو اٿو، جيڪو هلائڻ وارو آ اهو نئون ويٺو اٿو، جيڪو گهوڙو توهان جو اهو پراڻو ٿي ويو آ. پوء ڪاڏانهن توهان اهي توهان 17 سالن جا ڇوڪرا نوان ڄاوا مسلمان. بهتر سوچ موت برحق آ. اڄ قرآن نٿو ٻڌي ايماندار سان انهي ڏينهن ياد رکجان قرآن لاء تون روئيندين. سبحان الله سبحان الله. هڪ ٻه ڪان وڌايون ٿين ٿا پڇن ٿا ته ڪاڏي ويا ڪو به ڳالهه ناهي اهو پڇي هڪڙي چيو ته ٻڪريون صبح جو سوئي ڇوڙيون پيو وڃي مان ڏٺو آهي ته ٻڪريون چارڻ پيو وڃي اهي ساڳو ٻڪرين جا پير کڻي سڌا روانا ٿيا آهن. وڃن ڪنهن تي ڏسن ٿا منهنجو سهڻو عربي ڪريم صلي الله عليه واٰله وسلم جو ربنا امتي ربنا امتي او منهنجا الله منهنجي امت کي بخش منهنجا سهڻا منهنجي امت کي بخش سجدي ۾ پيا آهن. سبحان الله سبحان الله. حضرت ابابڪر صديق چيو ته سائين السلام عليڪم وعليڪم السلام چيو ته اڄ مان ڪڏهن نه ٻڌو. پرهو صاحب آهن چيو وڃي پويان پياري سئوٽ کي وٺي اچوس. حيدر قرار پهچي ويو. چيس السلام عليڪم وعليڪم السلام ڪيو آ؟ چيو ته علي اڄ مان ڪنهن جي نه ٻڌندم، جيسين رب ڏانهن پيغام نه ايندو تيسين تائين مان ڪنڌ مٿي نه کڻندم. حيدر قرار چيو وڃ وڃي ڪري جنت خاتون کي وٺي اچو، اها ايندي نه ته مون کي خبر آهي ڪڏهن به سر مٿي نه کڻندو. ويا امان سان ڳالهه ڪيون، امان سڌو آئي آ، چيس ابا ڇا ڳالهه آ؟ ڪهڙي ڳالهه آ، ڇو سجدي ۾ پيا؟ چي الله جي ذات منهنجي امت جي مٿئون ستون دوزخ جو جيڪو آ گهاٽ ٺاهيو آ، مان رب کان معافي ٿو گهران. چي ابا جيڪڏهن سجدي ۾ نه اٿندو آ ته مان به سجدي ۾ ٿي پوان. جبريل امين کي الله حڪم ڪيو، اي جبريل وڃ، متان نياڻي سجدي ۾ پئجي رهي ته مان الله قيامت نه قائم ڪيان، اٿي چئي ته جيئن تون چيو مان اونئين ئي ڪندم. جيئن تون چيو مان اونئين ئي ڪندم. الله جي ٻاجهه وسيو، الله جا وڃي گهڻي هڪڙي قرآن جو لايو، مان کي ڪنهن نياڻي ۾ ايلاز ڪيا. ڇو ته قرآن هتي نه ٿو وڻي. حضرت نوح عليه السلام کي چئي ٿو ته اڄ توهان اسان تي کلو ٿا، ڪڏهن اسان توهان تي کلنداسين. اهو به ضروري نه جو پٽ پيء کان بيزار هوندو، ڀاء ڀاء کان بيزار، هر شيء اهو اچي ويٺو. توبه تائب ٿيو، الله کان اها دعا گهرو ته الله هر مسلمان کي گنج ڏي. نياڻي سياڻي جي سناس عطا ڪري سڀ مسلمان آهيو ۽ مسلماني جو ثبوت ادا ڪيو ٿورو ٽائيم مان ائين ڪري دعا ڪندس شابس آ توهان کي جيڪي به آيا آهيو. الله توهان جي حاضري قبول ۽ مقبول فرمائيندو. رب تعالي توهان کي مديني واري سائين جو ديدار ضرور ڪندو. دعا گهرو ته الله جي ذات ان مسلمان کي شفا عطا ڪري. الله ڪري هر مسلمان جيڪو آ خوش هجي. الله ڪري هر مسلمان کي نيڪ رستو رب ڏي. اي مسلمان 100 سال گذاري پوء به موت برحق آ. نه ذات جي ڏسندي نه ذات جي ڏسندي، ميت ضرور سڏائيندي. الله کان دعا گهرو بعد جا هٿ کڻي سڀن لاء دعا. يا الله اسان جا ٽوٽا ڦوٽا لفظ قبول ۽ مقبول فرما. يا الله جيڪي بي اولاد آهن انهن کي اولاد عطا ڪر. يا الله جيڪي بي روزگار آهن رب انهن کي روزي عطا ڪر. يا الله جيڪي بي نمازي آهن رب انهن کي نماز عطا ڪر. رب سائين انهن جي سيني تي جيڪا تون نور هڻي ڇڏي آ بي نمازين جي رب اها مٽائڻ وارو تون خدا آهين انهن کي نماز جي اچڻ جي هدايت ڪر. يا الله هي قبر جي عذاب کان معافي ڏي. ڪيل گناهن جي هر مسلمان کي معافي. پروردگار اسان عاجز ۽ محتاج ۽ ڪمزور آهيون. پکين کان به پري آهيون ڇو ته پکي ويچارو ڪجهه به توکان نٿو گهري اسان سڄو ڏهاڙو گهري گهري پوء به اسان جو پيٽ ڪونه ٿو ڀرجي. رب پنهنجي هيڪڙائي جو واسطو ٿي قارون جو ڀاء نه بڻائجان، جي دولت سان گهرو رب اها منهنجي دعا ڪڏهن نه قبول ڪجان. يا الاهي جيڪي مارين ته به محمد جو ڪلمو زبان تي هجي لا اله سڀ چئو لا اله الا الله محمد رسول الله رب انهي ڪلمي سان مارجان. جي مارين ته محمد ڪريم جو امتي ڪري مارجان او منهنجا سائين ان جو ديدار عطا ڪجان. يا الاهي پنهنجي هيڪڙائي جو واسطو ٿي منهنجا مولا جيڪي به بيمار اچن ٿا انهن کي ڪامل شفا عطا ڪر. پنهنجي هيڪڙائي جو واسطو ٿي منهنجا مولا اسان جي پاڪستان کي عروج طاقت نصير آباد ڪاڍي. ڄام شورو تائين جيڪي پاڻي جو مالڪ سائين کوٽ ٿي آ انهي کي پورو ڪرڻ وارو تون الله انهن کي آباد ڪرڻ وارو به تون الله منهنجا الله اسان کي اهي يقين آ ته تون منهنجي دعا ضرور قبول ڪندو سرڪار جي صدقي اسان کي معافي ڏي اسان جي پاڪستان کي عروج طاقت ڏي منهنجا مالڪ سائين عمرا به کول حج به کول منهنجا مالڪ سائين جيڪي بي دينا لڳا ويٺا آهن مديني وارا جيڪي انهي ملڪ ۾ رهي ڪري ڪرونا کان ڊڄن ٿا رب انهن کي ايمان ڏي. ڇو ته اهي اتي رهي ڪري بي ايمان آهن، منهنجا مالڪ پنهنجي هيڪڙائي جو واسطو ڏي انهن کي ايمان ڏي. اهي جيڪي به ويچارا رهيل آهن، اسان جا جيڪي اوڏي حج ڪرڻ ويندا آهن، عمرا ڪرڻ ويندا آهن، منهنجا مولا محبوب جي اسان جي محبت محبوب سان آهي، يا الله پنهنجي هيڪڙائي جو واسطو ڏي اها اسان جي محبت قائم ۽ دائم رک. يا الله جيڪا هي حاضر جماعت آئي آ رب سائين هنن جي حاضري قبول ڪر. يا الله هي هيڪڙائي جو واسطو ڏي هنن جي حاضري قائم ۽ دائم رک. اللهم صل علي محمد وآل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وآل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الشيطان يا يا قيوم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اي الله پنهنجي هيڪڙائي جو واسطو ٿي جيڪي گلا غيبت ۾ مبتلا آهن رب انهن کي به نيڪ رستي تي هلڻ جي هدايت ڪر. يا الهي پنهنجي هيڪڙائي جو واسطو ٿي ڇو ته گلا به وياج آ لفظن جو رب انهن کان پري ٿي جيڪو گار گند ڪڍن ٿا رب انهن کي به نيڪ رستي هلڻ جي هدايت ربنا انڪ جميع الخيرات انڪ علا ڪل شيء قدير لا اله الا.